بلوچستان کی تحصیل بلیدہ میں عوامی مسائل پر عوامی جرگے کا انعقاد کیا گیا۔ جرگے میں آل پارٹیز کیچ کے کنوینر خالد ولید سیفی، چیئرمین ظریف رند، حق دو تحریک کے رہنما صبغت اللہ شاہ جی، حفیظ کیازئی، عیسیٰ گمیگ، نیشنل پارٹی کے رہنما معتبر شیر جان شمبزئی، شاہ فیصل بلوچ، میر عبدالعزیز آسکانی، مرکزی جمعیت اہل حدیث کے رہنما حافظ ناصر الدین زامرانی، پی پی کے رہنما احد الہی میروزئی، بی ایس او کے سینئر وائس چیئرمین جینت بلوچ، بی ایس او پجار کے کوئٹہ کے رہنما شے مرید بلوچ اور دیگر سیاسی رہنماؤں نے خطاب میں کہا کہ عوام مافیاز کے خلاف سیاسی مزاحمت کا راستہ اختیار کریں۔ مافیاز نے معاشرے اور عوام کو یرغمال بنایا ہے۔ عوام پر عرصہ حیات تنگ ہے۔ جدید دور میں بھی عوام کو مواصلات کے لیے سڑکیں، ٹیلی فون اور پینے کی پانی سمیت علاج معالجے کی سہولیات نہیں مل رہی۔ اب وقت آ گیا ہے کہ ہم روایتی طرز سیاست کو چھوڑ کر غیر روایتی سیاسی جدوجہد کا راستہ اپنائیں اور اپنے حقوق کا حصول ممکن بنائیں۔ اے باز جوانیں گپے، مارا سرا وشی بی۔ و ما ہمے سمجھیں کہ اے وڑیں ایکٹیویٹیز کہ علاقہ ءِ تہا باں تو اشاں چہ یک ذہنی تبدیلی آ کیت اور ذہنی تبدیلی پدا زمینی تبدیلی سبب جوڑ بی۔ باقی جہاں تک بلیدہ ءِ تعلق ءَ ما ادا اتکگ ایں، تو مئے تصور ءَ زیادہ ادا ما پسماندگی گندگ ایں۔ خاص کر اے بلیدہ ءِ روڈ ءَ کہ ما سفر کتا اتکگ ایں، تو اے روڈ انتہائی اذیت ناکیں سفرے۔ ما ہمے گپ ءَ حیران آں کہ ہما مردم کہ آ روزانہ اے روڈ ءِ سرا سفر کناں اور روزانہ آنی تربت ءَ بلیدہ روگ آگ ایں، آنی ہیں کہ بلیدہ کی مثالیں اگر آج جو ہے نا اقوام متحدہ کو دی جائیں تو اقوام متحدہ بلیدہ کے نام پر، بلیدہ کی غربت کے نام پر، پسماندگی اور محرومی کے نام پر دنیا بھر سے چندہ اکٹھا کر سکتا ہے۔ اب اسے افریقہ کی مثال دینے کی ضرورت نہیں پڑے گی۔ تو ہم سمجھتے ہیں کہ یہ آج کا جو جرگہ ہے، یہ عوام کو موبلائز کرنے، عوام کو متحرک کرنے، عوام کو اس کے جائز حقوق کا شعوری ادراک دینے کی ایک چھوٹی سی کاوش ہے۔ بارڈر ادے یک میجر ایشو ہے۔ مئے علاقہ ءِ قدیم ءَ چہ کاروبار گوں ہمے بارڈر ءَ منسلک بوتگ۔ یک ٹیمے بوتگ، اے اوپن بوتگ، ہنوں اے بارڈر مافیا ءِ دستا انت۔ ما یک ذرائعے ءَ چہ اشکتگ، آ گوشی ادے منسٹر ایون کہ ٹوکن مافیا ءِ توکا حصہ دار است انت۔ مصدقیں ذرائعے ءَ اے گپ ادا تک ءَ سر انت۔ وہدے کہ حال اتکا ادے ایشی بیت تو ادے غریب عوام ءِ چے حال بیت؟ عوامی جرگہ ءِ سنگتانی ما حمایت ءَ کنیں، ما وتی اصل واک آنی ہمراہداری ءَ کنیں۔ بلیدہ زامران ءِ عوام ءَ را ما چو لاوارث یلہ نہ دیں۔ سنگتاں الحمدللہ مرچی یک جرگہ ادا مقرر کتا، انعقاد کتا اے جرگہ ءِ اور ہما چیدہ علاقہ ءِ سرکردہ مردم معتبرین کستیں لوٹائینتگاں کہ اے مقتدرہ کہ بے حسیں ما بلیدہ بگندے 35 سال اے کستیں یک واجہ ادا حکمرانی کنگا ایں، لیکن اے ہمینچو بے حسیں، ایشی احساس نہیں مقتدرہ ءَ ادا روڈ بہ باں یا جملہ مسائل کہ ادا لکھوکاں پینافلیکس ءِ سرا تعلیم بہ بی، صحت بہ بی، روزگار وغیرہ، اے ٹوٹل کہ بہ باں۔ خیر، اے و ملک ءِ ذمہ داری ایں، ریاست ءِ ذمہ داری ایں کہ آ وتی عوام ءَ کستیں ایشاں فراہم بکن و بداں۔ ہرچی کہ مئے مقررین اتکگ اش ڈن و دراں کہ بارڈر ءِ حوالہ ءَ اور اے 35 سال ایں اے روڈ جوڑ بوگا انت تو جوڑ نہ بیت، ہمشی حوالہ ءَ ادا گپ بوگا انت اور شریں اندازی ءَ مئے مقررین اش ڈن و گوراں اتکگ انت بلیدہ زامران ءَ اور اش ڈن ءَ گوادر ءَ مئے سنگت اتکگ انت اور ہمے مسئلہ ءَ کہ ہمے مسئلہ ءَ مئے دیما بہ براں۔ ایشی ءِ توکا بلیدہ ءِ درستیں پیران کماش ورنا درستیں میتگ ءِ سماجی مذہبی مردماں بھرپور حصہ زرتگ و آہانی لوٹ و تمنا ہمیش انت کہ روزگار ءِ حوالہ ءَ، بارڈر ءِ حوالہ ءَ کہ بارڈر شناخت کارڈ ءِ حوالہ فری کنگ بہ بی اور باقی روزگار فری زون ءِ توکا دیگ بہ بی اور ادا دگہ مختلفیں موضوعانی سرا گپ بوتا، بلیدہ تربت روڈ یا کہ بلیدہ اسکولزانی حوالہ، ہاسپٹلزانی حوالہ، مئے مرچی پروگرام ءِ توکا گپ وال ہمے بوتگ۔ ما انشاءاللہ مئے مطالبات ہمیش انت گوں عوامی جرگہ ءَ کہ ما یک کمیٹی جوڑ کنیں، ما وقتاً پہ وقتاً ڈی سی کیچ، کمشنر کیچ ءَ گوں وتی عوامی مطالباتاں دیما ایر کن۔ تربت ءَ چہ باز سیاسی عمائدین ہم شرکت کت، خصوصاً آل پارٹیز کیچ ءِ کنوینئر محترم مولانا خالد ولی سیفی صاحب اور دیگر علاقہ معتبرین ادا اے نشست ءِ توکا موجود اَنت، اے دیوان ءِ توکا، اے جرگہ ءِ توکا۔ تو یقیناً اے جو جرگہ منعقد ہیں، اشی سرا تو 15 مطالبات نبشتہ ہیں۔ تعلیمی حوالہ، صحت حوالہ، روزگار مواقع حوالہ، بارڈر اور اسپتال، مئے روڈ ہیں جو 35 سال ہیں کم و بیش، یعنی زیر تعمیر ہیں۔ ہما مردم کہ اقتدارانی سرا ہاں، اے روڈ یک قسمے آہانی لاپ بنتا۔ تو یعنی اے تمام تر چیزانی سر جرگہ منعقد ہیں، لیکن مسترین چیز اے وقت میں معاشی قتل کنگ بوگا ہیں، خصوصاً چہ طریقہ، بارڈر طریقہ، بارڈر مئے دستا چہ درتکا شتا، مئے غریب دسترس چہ نہ ہیں، اور اے وقت بارڈر مافیاہانی دستا ہیں، اور آدگہ مردم کہ یعنی بارڈر سر نندوک نہیں ہیں، بارڈر چہ دور ہیں، اصل حقدار بارڈر یعنی مئے نندوکیں مردم ہیں۔ بلیدہ جو کہ باقاعدہ طور پہ ایک تاریخی شہر رہا ہے، یہاں کی آبادی کو اگر دیکھا جائے تو 1 لاکھ کے قریب آبادی ہے، جو کہ اکثریت سے یہاں سے مائیگریٹ کر چکا ہے، یہاں کی جنگی جارحیت سے اور یہاں کی پسماندگی سے اور یہاں کی فیسلٹیز کم ہونے کی وجہ سے یہاں سے ہجرت کر کے گئے ہیں تربت، شال، تعلیم حاصل کرنے، صحت کے غرض سے اور دیگر ضروریات زندگی حاصل کرنے کے لیے۔ اور میں یہاں پہ یہ دیکھ رہا ہوں کہ میں، مطلب، 1 لاکھ کی آبادی کے لیے یہاں پہ روڈ، پانی، کسی بھی قسم کی ضروریات زندگی میسر نہیں ہے۔ بلیدہ زامران، دا بلیدہ زامران نام سرا کسے جرگہ مرچی۔ ادا مسائل انبار ہیں، یہ انبار مسائل استان بنتا بلیدہ، بلیدہ و زامران دو تحصیل کہ چہ مزن آبادی ہیں ادا۔ ادا نہ، ادا لاقانونیت ہیں، ادا کسے نہ صحت سہولتا، نہ تعلیم سہولتا، اے مسترے اور منی خیالا مکران اوپن بارڈر جالگی دا چے لشکر سنگاوان بھی ہمدا۔ اے اشی باوجود بھی کسے دے مردمانا نہ کسے شر سہولت دیگ بیگے، نہ ہی کسے چن روزگار شر تحفظ ہستے۔ ما حیرانا کہ صرف اور صرف ادا یک سسٹم رائج ہے، آ بھتہ سسٹم رائج ہے۔ کہ ہمے بلٹا چہ ہی سجنا چہ زیادہ ادے نشتگ انتظامیہ بھتہ ورگ ء باقاعدہ۔ بلیدہ سے لے کر نصیر آباد تک خواتین زچگی کے دوران علاج معالجے کی بروقت سہولیات نہ ملنے پر وفات پا رہی ہیں۔ یہ عورتوں کی حادثاتی موت نہیں بلکہ نسل کشی ہے۔ عوام کے صبر کا پیمانہ لبریز ہو چکا۔ جرگے کے مقررین نے مزید کہا کہ بلوچستان میں لاکھوں لوگوں کا چولہا بارڈر اور ساحل سمندر سے وابستہ ہے، جن سے عوام کو بے دخل کیا گیا۔ رہنماؤں نے کہا کہ ضلع کیچ میں مزید بارڈر پوائنٹس کھولنے تک بارڈری معاملات بہتری کی سمت نہیں جا سکتے۔ بارڈر سے وابستہ افراد کو کاروبار کی آزادانہ موقع فراہم کیا جائے۔ کاروبار کو مافیاز نے یرغمال بنایا ہے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔